کيسو به بشني ڪٽي ويا آهن منهنجو. بک به مون کي ڏاڍي لڳي آ. شهر ۾ آيس، امان موڪليو ته سڳيون وٺي اچجانء. زال مون واري چيو ته چوڙيون وٺي اچجانء، ڏوڪڙ ته به بشني ڪٽي ويا. بک لڳي. لڳي ٿو هتي ديڳيون پچائيندا آهن. ها ٿورو ڏسان. دعا ڪجو اندر وڃان ديڳ جي ڀت کائڻ تي ڪاميابي حاصل ڪيان. آمين. سائين ڪيتري دير آ؟ 5-10 منٽ باقي. يار گاڏي وارو تڪڙ ڪيو نه هلڻو آ. دير نه دير نه دير نه. اوبا لالو لالو ڌمالون ڪيتريون به تون ڀلي هڻ پر هي جيڪا ديڳ آ نه اها اسان قلندر تي لاهينداسين. لالو ها سائين بوتل پيڻ ڄام نه بيهي ٿي هيڏ هيئن کڻي هي آ نه هيئن ڪري ائين پي بي آ بوتل تنهنجي پي تم چريو جيئن جا اڙي مان بوتل ٿري پيو پيان باقي هن مان پنهنجون ٿوڪون پيو اڇليان. بس حڪيم ڪنڀر کي ڏيکاريائين حڪيم حڪيم صاحب توهان اتي ئي ملي ويو سٺو ٿيو اسان پاڻ توهان کي پيا ڳوليون. ابا ڪهڙي ماجرا آهي؟ او بابا ان کي جهل. ڇو؟ هي مان حاجرا جو نالو ٿو وٺي. بابا مان حاجرا نه چيو آهي تنهنجي ماسي ماجرا جو نالو ورتو آهي. ڇورا هن کي خبر به ڪونهي تنهنجي ماء جو نالو حاجرا آهي ٻڌائي ڇڏي هن ڀاڳي. ڪنڀر صاحب اسان توهان ڏي پيا اچون توهان جي دڪان تي پر توهان اتي ئي ملي ويو. ٻانهن ڀڳي آ. اهو ڪائون چڪر ڀڳي آ. ٽيون چڪر ڀڳي آ ٽيون چڪر. ٽيون چڪر ڀڳي آ. ٽيون چڪر توهان جي ٻانهن ڀڳي آ وري به معنيٰ هيڏي آيا آهيو. باقي. عزت وارا آهيون ڇو نه اينداسين. بهادر آهيو سائين ٽي چڪر توهان جي ٻانهن ڀڳي آ. ٻانهن ڀڳي تون ڪهڙي ٿو سمجهين حڪيم صاحب ٻانهن ڀڳي ڇا مقصد آهي؟ الائي ان جو مون کي نالو ياد ڪونهي نالا توهان گهڻا رکيا آهن الائي ڪهڙي ڀڳي آهي توهان جي. اڙي اها ڀڳي ٻانهن هوء ڀڳڻ واري ٻانهن نه هيء ٻانهن ڀڳي آهي. اڇا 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 ڇوڪري جي ٻانهن ڀڳي آهي اها ڳالهه ڪر نه اهو اوا ڪيئن ڀڳي آهي گهڻا چڪر ڀڳي آهي ڪٿان ڀڳي آهي ڇا ٿيو اٿس. بس هڪڙو ئي چڪر ڀڳي آهي ۽ ڇورو وڻ تي چڙهيو اتان ڪري پيو آ بس اها ٻانهن ڀڳي پئي اٿس. اي بس ان جو علاج آسان آ توهان مون ڏي نه هلو. ها. اها جيڪا ڪيڙي واري گوري هوندي آ نه ڪيڙي مارڻ واري گوري ها ها. اها ڇوڪري کي وٺي کارائي ڇڏيو بابا. ڪيڙي مارڻ واري گوري؟ بابا هي وڻ تي چڙهيو آ اتان ڪريو آ اهو ڪيڙي مارڻ واري گوري وري ڪهڙو مقصد آ. بابا ڏس نه جيڪڏهن تنهنجي ڇوڪري کي ڪيڙو نه هجي ها ته اهو وڻ تي ڪيئن چڙهي ها ابا. الله روزو رکڻ ته ثواب آ پر روزي جو پريشر جهلڻ ڏاڍو ڏکيو. هل ڇا مون روزو رکيو ڏينهن ڊگهو ٿي ويو. لڳي ٿو ته اهو روزو مون کي به ڊگهو ڪري ڇڏيندو الائي. ڇا ڪيان ڇا ڪيان ڇا ڪيان. ها ڳالهه ياد اچي وئي ائين ڪرڻو پوندو. ايف ايم 99 دادو وارن جو نمبر ٿو ملايان. هلو. السلام عليڪم ايف ايم 99 دادو. سائين ايف ايم 99 دادو جا دلبر سائين مان ماما لالو ڳالهايان ٿو سائين. زبردست ماما لالو ڇا حال آ خوش آهيو چاڪ چڱا ڀلا رمضان ڪيئن پيو گذري. سائين اهو ته ٺيڪ آهي پر منهنجي لاء اڄوڪو ڏينهن ڏاڍو ڏکيو پيو ٿو گذري سائين. توهان جي ڏکي ڏينهن کي اسان آسان ڪرڻ لاء ڇا ٻڌندو توهان موسيقي ٻڌو شمن ميرالي به آهي اسان وٽ ممتاز مولائي به آهي منظور سکراڻي به آهي نگهت ناز به آهي جلال چانڊيو به آهي ڇا ٻڌندو توهان. مون کي ٻيو ڪجهه نه ٻڌرايو سائين. ڇا ٻڌندو باقي. مون کي رمضان جي روزي واري آذان ٻڌايو منهنجو سر پيو ٿو وڃي. ها.